السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی براتاں، مرشی یک باز دل ءِ ڈکھ والے واقعے پیش بیدا، پیش آختا، تو ما شار سمجھدا کہ ما آہیں بارو کمڑو شار ڈساراں کہ اسلام ءَ کستے مئے دین ءَ، ہما مذہب ءَ کہ ما منوکوں، ہما اسلام ءَ ما منوکوں، ہمائی ءَ ضعیفار یک مزائیں عزتے، ضعیفار مزائیں قدرے، ضعیفار یک مزائیں مقامے عطا فرمائیتی۔ اگر شا تاریخ ءِ مطالعہ کریں تو اسلام ءَ پیشا ضعیفار چے مقام ءَ اور اسلام ءَ استیں ضعیفارا چے مقام داثا۔ جب ماسے آئی چے مقامیں، گہارے آئی چے مقامیں، لوگی آئی چے مقامیں، دومی مسلمان ضعیفہ ہمائی چے مقامیں۔ تو اسلام ءَ براتاں مزائیں مقام عطا فرمائتا اور اسلام ءَ مزائیں مقام داتا اور آئی علاوہ ما بلوچ کہ استیں باز ضعیفہ ءِ قدر کنوخ، ضعیفہ ءِ باز عزت کنوخ اور مار گدے ضعیفہ ءِ مزائیں مقامیں۔ تو براتاں بلوچ قوم ءِ اندرا کہ جب ہندیا کہ خونی تنازعہ استا، ہندیا کہ خونی جنگ کہ استا، جب آہانی حل کنے کوشش کنا تو ضعیفاں دی بجیا برگا۔ تو ہما ضعیفاں آگاں گوں ہمختر اگی مردم کہ قدر کنیاں کہ خون بشکیاں، حیر بیگیں، براسے خون بشک جیگیں، پھدے خون بشک جیگیں۔ تو براتاں بلوچ ءِ قوم لافا دے ضعیفہ یک مزائیں عزتے، مزائیں مقامے۔ تو براتاں مرچی کہ اے ہمے کہ واقعہ پیش آختا کہ یک ضعیفہ ءِ اور ایمبولینس ءَ پجی ءَ وتی چکاں کہ ڈاکدر ءَ برگئے، علاج کنے استا برگئے، لیکن آئی ءِ کستیں ڈاکدر برگ ٹیما آئی ءِ ایمبولینس سر دگ نہ تھے۔ تو براتاں گند گڑ چخترے مزائیں ٹوکے کہ آ ضعیفہ ایر کتو غریبا سغرا سردریا آہاں را سوالیں کنگا اڑائینتا، آہانی ریشاں دی گتا، آہاں یگا دست بستگاں اور یہاں تک کہ آہانی پھاداں دی کتا، لیکن آ ظالماں کستیں ایشی ءِ ٹوک نگتا۔ تو براتاں ما شارا ڈسارگاں کہ ما اے سمجھگایاں کہ ایشانی اندرا مسلمانیت چے، بلوچیت چے، ایشانی اندرا تے انسانیت دے نیا کہ جب یک لاچار ضعیفہ یا اور آئی چک ایمبولینس ءِ اندر تھا اور وتی موت اور زندگی حالتا ما مڑگئے تھا، لیکن آ کستے آہانی استا بدگ نہ تھی اور آہاں ضعیفہ ءِ قدر نودش۔ تو براتاں ما سمجھاں کہ اید آہاں انسانیت ہی لافا نیا، تو آہاں اندرا بلوچیت چے، آہاں لافا انسانیت نیا، تو یک ضعیفہ ءَ دگ نہ تھے۔ تو براتاں ہر اندے کہ کوئی جلسہ بی، کوئی جلوس بی، کوئی ہڑتال بی، تو براتاں ما ایمبولینس ءِ دگا مداروں۔ ایمبولینس ءِ استاپا دگا بلوں دوں، باقی بلاں کل استاپ داروں، لیکن ایمبولینس استاپا ما دگا بلوں۔ تو براتاں ملک پاکستان ءِ اندرا ناموس رسالت صلی اللہ علیہ وسلم ءِ باروا دے جب کوئی بھی ہڑتالے بیتا، کوئی بھی جلسہ جلوسے بیتا، کبھی بھی ایمبولینس ءِ راستہ کسے داشتے نہ، ہر وقت ایمبولینس استاپا دگ اشتو داتے۔ تو براتاں ما دے کوشش ہمے کنوں کہ جب ایمبولینس سے بیائے اور ایمبولینس استاپا دگا بلوں دوں، چاہے مئے ہرنگیں ہڑتالے بی، چاہے مئے ہرنگیں مطالبہ بیاں، لیکن ما استے ایمبولینس ءِ دگا داروں نہ، ایمبولینس ءِ اگا نہ گروں۔ اور اے واقعہ کہ جب پیش آختا تو ما اے سمجھاں کہ ایشانی اندرا انسانیت ہی نیا، ایشانی اندرا انسانیت نیا۔ بلوچ اور مسلمان اید یک مزائیں ٹھوکے، لیکن ایشانی اندرا انسانیت نیا کہ ایشاں ضعیفہ ءِ ہمت دے قدر نودا کہ آنی پھاداں گتا، آہاں دست بست گتی، آہاں وتی پھاداں گتار اور سغرا سردریا۔ تو اللہ تعالیٰ آہاں را ہدایت نصیب کت۔ تو براتاں ما شا کوشش کنوں کہ ما یک دومی ءِ قدر ءَ کنوں، ما ضعیفہ ءِ قدر ءَ کنوں کہ ہما اسلام ءَ مقام دتا، مسلمان ءِ قدر ءَ کنوں، مریض ءِ قدر ءَ کنوں، اور یک جناب اللہ ہما مردم کہ بیمار ایں، ہمائی ایمبولینس ذریعہ اسپتال جب پجوا رویں تو ما آئی دگا داروں نہ، ما آئی تنگ نہ کنوں۔ تو مئیں اللہ ءَ دعا ایں کہ مار اللہ تعالیٰ عمل کنے توفیق عطا فرمائیں۔